Welatiyeke ji Dêra Zorê ye ji ber nebûna xizmetguzariya li Bûkemalê bi rêya dîmenekê henekê xwe bi hikûmeta demkî ya Şamê dike. Bi rengeke pêkenokî gazinên xwe digihîne hikûmeta demkî û avahiyeke hilweşiyayî weke Burcê Zayt yê bi nav û deng bi nav dike di dîmenan de nîşan dide bê çendîn xizmet kêm e û tu kes jî xwedî li wan kesên li wir dernakeve. هاي هاي يا سيادة الوزير هاي احنا بالامارات السورية هذا هذا برج زايد هذا برج زايد ما شاء الله برج زايد يا سيادة الوزير وهذيك ناطحات السحاب الاماراتية جزاك الله خير مدير الثروات الباطنية والطاقة يعني احنا تشبعونا بالامارات وهذا ما شاء الله سيادة الوزير هاي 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 ما شاء الله منظر حضاري هاي اثارنا اثارنا هاي اثارنا جزاكم الله خير احنا تشبيه بالامارات مثل المواطن الاماراتي نحن دحج انت وزيدوا علينا الكهرباء احنا نساعد بدعم هالبلد الفقيرة بما اننا فقراء وهاي شوف شوف سيادتي ها هذن ابراج هاي ابراج الامارات هاي ابراج الامارات يا سيادة الوزير ها شوف وهذا المشروع هاي مزرعة آل زايد آل زايد في دير الزور آل زايد في دير الزور وهذا مشروع النخلة وحديقة و...